وطن، جنگل چنچو زیبا انت، چولاں دریا یلہ داتگ، مر پہ کدو رپتگ انت۔ و پدا دو کتاب گوستگیں سال ءَ چاپ بوتہ، شکلیں جورانی برورد، گسا واتر کنگ لوٹاں۔ شرپدار، ما مبارک قاضی ءِ حوالہ مراگش کتا و دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت ڈاکٹر سلیم کرد۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ ڈاکٹر سلیم کرد واجہ مبارک قاضی ءِ نزیک ہم بوتا، وت ہم محرکے، تاریخ نویسے، بندپتر نویسکارے و ادیبے، نبشتہ کارے و آئی ءِ ہم کریم امن ہیلتھ ایجوکیشن فاؤنڈیشن ءَ گوں آئی تعلق ایں و ماشاءاللہ سماجی کاراں و پدا نمیرانیں قاضی ءِ گوما مچ جیل ءَ ہم آئی ہمراہ، ہمکار بوتا، تو ما واجہ ہم گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ یک اہم ترین شخصیتے ہم گوں ما ساڑی انت، ڈاکٹر شاہ احمد مری۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ سوکا بات ئے، خوش بات ئے۔ ڈاکٹر شاہ احمد مری ہم پجار ءِ محتاج نہ انت، وت بحیثیت شخصیت یک ادارہ ئے و آئی ءِ تقریباً 40 ءَ چہ گیش کتاب چاپ بوتگاں و سنگت آپ اکیڈمی آف سائنسز ءِ بنیاد ایر کنوکیں و عشاق قافلہ یک سیریزے بلوچستان ءِ تاریخ نویس، ادیب، شاعر، محققانی حوالہ ءَ مزنیں کتابے چاپ بوتا ہمے حوالہ و یک میگزینے، سنگت میگزین و دگہ بازیں حوالہ ءَ واجہ کردار کرسی۔ کتابانی انچیں بلائیں لڑے کہ ما ہاں گوشت نہ کنیں۔ ما مروچی شرپدار ہمے موضوع مبارک قاضی ءِ یادگیری دیوان انت۔ بندات ءَ ما ڈاکٹر سلیم تئی نیمگا رویں۔ ڈاکٹر مبارک قاضی ءِ حوالہ تو چی گوشے؟ جی۔ ڈاکٹر مبارک قاضی بلوچ سماج ءِ تہا، بلکہ مئے خطہ ءِ تہا یک انچو بلائے بالائی ڈھانچہ ءَ ات کہ آئی بنیاد فکر ءِ سرا کہ است، قومی فکر ءِ سرا، عوامی فکر ءِ سرا اوشتوک ات۔ جی۔ ڈاکٹر مبارک قاضی اے وڑیں مردمے ات، شخصیتے ات، اے کہ ہر جاگہ اگر اے روس ءَ پیدا بوتیں تو آ دا کہ است آئی حیثیت پوشکنے ات۔ جی، جی۔ بلوچ سماج ءِ تہا آئی حیثیت پوشکنے وڑا کہ آئی روسی انقلاب خالق ات، بلائے شاعر ات، یا ناظم حکمت یار حوالہ، جی۔ تو آئی چے کت کنے، محمود درویش حوالہ، جی، جی۔ ٹیگور حوالہ، ساغر صدیقی، حبیب جالب، یا مئے گل خان نصیر حوالہ۔ جی، جی۔ کہ تو آئی ءَ کہ اے لڑے تہا شمار کت کنے۔ جی۔ اگر مبارک قاضی میر چاکر خان ءِ دور ءِ تہا ہم پیدا ببوتیں، تو آ دام ہم جاڑو ءِ وڑا دو دست ءَ تلوار ءِ جاگہ ءَ کہ است قلم ءَ زرتگا و وتی شاعری ءِ تہا کہ است وتی ہما قصہ آناں دیما آرگا ات۔ جی۔ یک باز بلائے شخصیتے بوتا، عوامی شخصیتے بوتا، السی شخصیتے بوتا۔ آئی ءِ بلوچ لبزانک ءِ تہا یک بلائے نامے، باز بلائے نامے کٹتگا۔ اے وڑے نام کہ است باز کم مردمانا کہ است۔ باز جوان۔ جی شرپداراں، دشت و بیابان میں کوہ و دمن بکتے ہیں، قومیں بکتی ہیں، وطن بکتے ہیں، فقط ایک نقل گل کی خاطر فریاد نہ کر بلبل، انسانوں کی دنیا میں تو چمن بکتے ہیں، گردش دنیا نہ جانے کیا رنگ لائے گی، اب رسم چلی ہے کہ مردوں کے کفن بکتے ہیں۔ اے مبارک قاضی ءِ خوبصورتیں اردو شاعری۔ شرپداراں، ما آئی ءِ حوالہ، آئی ءِ یادگیری حوالہ مروچی مراگش و دیوان ٹہینتا، تو آئی ءِ کرد ہر حوالہ ستا کرزی۔ ڈاکٹر صاحب، تو مبارک قاضی بابت ءَ پرچہ کہ مئے دل پدردیں پرسی دیوانے، تو اے بابت ءَ چیزے گوشے۔ جی۔ جی، مبارک تو مئے عمومی ہما جو کہ بہاگ ایں، جی، جی۔ ہما جو ءِ کہ چہ آ بہانا روگ ایں۔ جی، جی۔ مثلاً پاکستان اندرا دومی زبان کہ استاں، آہانی مین سٹریم ادب کہ استیں۔ جی، جی۔ آ اسٹیبلشمنٹ ءِ پجی ءَ رو، سنگتی ءَ رو۔ ہاں۔ بلوچ ءِ شروع ءَ ژا ہمے معاملہ ءَ، انگریز ءِ وخت ءَ ژا کہ اسٹیبلشمنٹ ءِ خلاف ءَ جی۔ جزی۔ اور اسٹیبلشمنٹ ءِ خلاف ءَ جزی کا مطلب ہمیش ایں کہ ہما دراہیں آئی سنگتانی خلاف ءَ جزی۔ ہاں۔ اے مئے ہما مین سٹریم ادب اش ایں۔ جی، جی۔ تو اے مین سٹریم اندرا آتکا اشی اندرا اشی کرامتے استے یا نیستے، ماحول جندے یک مزائیں کمالے۔ جی، جی۔ نی ہمے مین سٹریم اندرا بیانا بیانا اے مردا سا ڈیولپ کتو دیما کہ آتکہ اے مزائیں کمال۔ کمالے، ہاں۔ عوامی زبان، عوامی لہجہ، عوامی رویہ، جی۔ عوامی سنگتی و دوستی و دعوت و روغ و آغ، اے آئی دومی خاصیت۔ جی، جی۔ شاعری ءِ روانی اے مرد ءِ سیمی خاصیت کہ جی۔ روانیں شاعری ءَ کتی۔ پٹ ایس، پول ایس، جند بلوچی ءِ زغریں لفظ استعمال کتنتی۔ جی، جی۔ ہچ ور انگریزی و اردو نیارتنتی، جی۔ کوشش کتی کہ اگر چیزے لبھگئے نی تو ما وتی جند علاقہ ءَ بیاری۔ گڑا اے مرد ءِ خاصیت ہمیشہ کہ ہمے رنگیں لفظ کارتنتی کہ ہما گار بیگ ءِ خطرہ انش، ہاں۔ ہما کارتنتی۔ ہاں۔ تو خیالات ءِ باروا ٹوک ءَ تو من نہ کناں اے خاطرا کہ ژا آزات جمالدینی ءَ گرد گل خان ءَ، گل خان ءَ گرد دیما گڑا عطا شاد و لشکر ءَ خیالات ءَ تو مسئلہ نیست، جی۔ خیالات ہمیش انت کہ ڈیولپ بیتگاں۔ ڈکشن مرد ءِ جند ءِ، ہاں۔ طرز مرد ءِ جند ءِ، اے مزائیں خاصیت ایشانی است۔ ہاں۔ گڑا پریکٹیکل مردے بیتا، ہما کہ عوامی خواہش اتاں، واہگ اتاں، عوام مسئلہ اتاں، زرتگنتی ہما، جی۔ گڑا برتگنتی مزائیں اسٹیج چکا کہ ہمودا جنجال چے ہیں۔ جی، جی۔ یعنی یک کسانیں شے کہ آف ساڑتیں، آف گرمیں، اے تو کسانیں ٹوکے۔ جی۔ آف چے آپ ساڑتیں، چے آپ گرمیں، اے کہ برتے برزی لیول ءَ۔ ہاں۔ گڑا اے دا اے مرچ و فلاسفیکل شاعرے یک ڈولیا بیتا۔ جی۔ میں نہ گوشاں کہ چڑویں شاعری کتی، نثراں داد مردا کار کتا۔ ہاں۔ اور جوئیں کار کتی۔ جی، جی۔ گڑا اے آخری وقتاں تو اے سوشل میڈیا اندرا حدا زیادہ مرد ایکٹیو ہے۔ ہاں۔ نزا کارتتی مخلوق، ہاں۔ 300 مردم، 200 ہاں۔ مردم، واٹس ایپ گروپ ہاں۔ ٹائیں دنتی۔ ہاں۔ مہینہ چلیں تھی، اولی ختم کو تو غد نوخے نے ٹائیں تھی، اور ہمیں رنگیں لفظ کارتتی کہ 10 روش تو من شرم مان کا کہ پولا کا کسے آکنا شی مطلب چینا۔ جی۔ تا انداز آرتی۔ یا مثلاً کتاب کہ آرتگتی، ہمیں کتابانی کہ نام است ہاں، ما بالکل حیران بیتاں کہ کتاب تو چی مطلب اشی ہے، چی ما پولو کت، ہما سمندری زیند ہے، ہاں۔ باروا تو ما ہچی نزانو مشرقی بلوچستان مردم۔ اے مرد ہما سمندری زیند ہے باروا ہمیں رنگیں ٹوک کارتاں کہ مار خبر نہیں۔ یکے تو ایش۔ دومی ایش کہ ہمیں رنگیں وقت ءَ مرد مرتا کہ ضرورت تا۔ ہاں۔ شاعر ہمکریں مزائیں لیول ءَ نی نیست۔ ہاں۔ گندے یہ وقت ءَ باز آ، یہ کمی ہے شاید اکر محسوس نوی۔ اے وقت چکا مردم نے۔ جی۔ او ہمیں یک و دو، ہمیں یک و دو کہ دے برو تو اصل مردم جہلک فی۔ میں نہ گوشگاں کہ بلوچی زبان چوری بیتا اور بلوچی تباہ بیتا اور برباد بیتا، نہ۔ چونکہ آ مرد جند دو شعر ما مرچی گندگا تھا، ما حیران بیتی ہیں۔ یہاں دیا گوشتے کہ منی واجہ مردم پدا پیداشا نہ۔ دومی اندا وا گوشی کہ نہ نواں بارے غما کنے، ہاں۔ منی وڑے مردم چٹ باز پیدا بی۔ ہاں۔ تو ما اے دومی پلوایاں کہ ہمیں پیدا باں، کاروانے چلگ ہیں، مردم شاید جوائیں پیدا باں۔ لیکن وقت کی، اے وقت کے است، اے وقت اے مرد مٹ نیست، اے مرد مزائیں مردم ہے شاعری اندرا۔ مشرقات شاعر باز ہیں، مغربات باز ہیں، وسطی بلوچستان ہم باز ہیں، رخشانہ ہم باز ہیں۔ بلے اے وقت چکا جو کلاں ٹم کوخیں، جلش کوخیں، استارے اگر است، تو آ مبارک قاضی ہے۔ تو ڈکھی تو مردم کنت اے رنگیں مردانی مرگ۔ نوخیں مرد اعتمادا پیدا کن، ٹائم مان کیسی، 10 سال، 12 سال بے ڈیولپ بی، گڑا دیما برو۔ تو اے گیپ ما سگت نہ خنو، ہمیں رنگیں صورتحال اندرا ما بجتی ہم۔ یعنی انٹرنیشنلی ہم، ماحولیات صورت ہم، اے دراہیں ریجن اندرا ہم، ایشی جھگڑا و پڑا، جند ملک اندرا میں چے حال ہیں۔ تو اے خاطر یک روشے ہم ضائع کنگ و یا یک مردے آج بے نصیب بیگا مردم برداشت کتا نہ خان۔ لیکن نیچر کار، نیچر رول، تا داشتہ نہ خنے۔ ہمیں زیادہ ہیں کہ مردم گیراری تھی، مردم سارائنی تھی، ساڑائنی تھی، تعریفہ کنتی۔ آئی ہرچی دستا تعلیمات با ہما مردم دیما بارت بنانا۔ تو باز دکھی مردما کنت جی ایشی ما۔ باز جوان، ہمیں وڑا گپ بوگا ہیں، مبارک قاضی ہے، پرچہ کہ آ نمیران ہیں۔ شرفداراں، زہیر لنجیں شپے ترانگ چراگ بلند، بجزم دل کے پیدا دیدگانی نود شلند۔ شرفداراں، مبارک قاضی ءِ نمیرانی اے گپ ءَ ستا کرزی کہ آئی بیرانی ءَ پد تیوگیں بلوچستان نہ پکہ دنیا ءِ توکا یک آوازے، توارے، یک دلپدردی درشان بوتا و ہر نیمگا بلوچ یا در بلوچ قومانی نیاما یا مردمانی نیاما یک مہرے، پرچہ کہ آئی شاعری شوانگا ہم یاد بوتا، دہکانا یاد بوتا۔ پدا مئے گیشتریں بلوچی نامداریں کہ گشندہ استاں، عارف بلوچ شکلا، نورخان بزنجو، نور محمد نورال، خیر جان باکری، مسلم حمال، ہما کہ نمائندہ ایں، درستاں آئی شعر مزنیں کچے ءَ گوشتگاں ہو، پرچہ کہ آئی شاعری عام فہم بوتا، آئی توکا یک خوبصورتی و ڈکشن ہمراہی ءَ یک کلوہے بوتا، آئی وتی سرزمین ءِ درد ہم بوتا، آنل ءِ یا مافری ہم توصیف و ستا کرتا۔ تو آئی شاعری ہر حوالہ براہدار و خوبصورت ایں۔ ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ ڈاکٹر صاحب، تو گوں آئی ءَ نزیک ہم بوتگے و خاص کر جیل ءَ شما 982 ءَ چہ بندی جاہ ءَ بند بوتگے مچ جیل ءَ، و شما پدا جیل ءِ تہا ہم گہبودی حوالہ لہتیں کار ہم کتا، تو لہتیں یاداں شتر استیں بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ جی ہو، ما تقریباً کہ من 79 ءَ کہ جولائی اگست ءَ۔ جی واجہ۔ اے دا نودربرانی سرا کس کریک ڈاؤن بوتگ۔ جی واجہ۔ آئی تا من گرگ بوتگاں۔ پدا سزا بوتگاں، سزا رندا یک دو ماہ ہلاس بوتا، پدا واپس منا گپتگاں۔ پدا ہما کیسانی تا من سزا کاٹ کتگاں۔ پدا ہمے کیسانی تا منا واپس سزا داتگاں۔ تو جیل ءَ شتگاں، تو جیل والا معلوم ات کہ اے کیسانی تا سزا چے بوتگاں۔ بلے منا رہا نہ کتا، پدا منا نظر بند کتا۔ جی، جی۔ تو اے دور ءِ تا پدا حمید ءِ واقعہ بوتا، 81 ءَ، آئی ءَ چہ ساری من جیل ات۔ جی، جی۔ تو اے واقعہ ءِ تا تقریباً کہ 400 ءَ چہ گیش بچک گرگ بوتگاں، ہاں۔ حمید ءِ شہادت ءِ رندا۔ تو ما ہمے جیل ءَ اتاں، تو ہمے شہادت ءِ رند ءَ کہ است، آ 400 مردم شہادت ءَ چہ ساری گرگ بوتگ۔ جی واجہ۔ شہادت ءِ رند ءَ کہ است، پسنی ءِ سنگت کہ ہشت نو اتاں، آئی تہا قاضی مبارک ات، آ وقت جامعہ ملیہ وانگ ءَ ات۔ ہاں۔ ڈاکٹر نور ات، نور بد چہ عام کراچی ءِ جامعہ ملیہ وانگ ءَ ات۔ اے ہم ڈاکٹر نور ہم جامعہ ملیہ وانگ ءَ ات۔ کریم ات، کریم ہم شر شاعرے۔ ہاں۔ شریف ات، عزیز مرزا ات۔ ہاں۔ تو ہمے حکیم ات، نور بندا کہ سمادا نیشنل پارٹی سروکے۔ جی۔ دگہ لہتے حفیظ ات، فٹبالر ات، شر ات، پدا جی۔ کسٹم ات، سروس بوت، امین ات۔ ہاں۔ تو اے شش ہفت مردم کہ آرتگاں، اے 82 آرتگاں۔ ہاں۔ تو اے دوران ءِ تہا کہ صوفی اکبر ہم ہمے گوں جیل ات، ہمے لشکر ہم سزا ات۔ ہاں۔ تو اے دور ءِ تہا قاضی ہم آرتگاں۔ قاضی و سنگتاں آرتگاں، سزا داتگاں۔ جی، جی۔ تو ایشی ءَ چکی وارڈ ءَ بند کتگاں۔ ہاں۔ آدا دو چکی وارڈ است، یک تو ایکٹیو ات، آ 9 نمبر ات۔ ہاں۔ آئی تہا ہما مرچ پسائی و ہمے چیز دال پسائی بیگ ات۔ ہاں۔ یک ان ایکٹیو ات، تو ان ایکٹیو وارڈ ءِ تہا کس جاگہ نہ ات۔ جی۔ آئی ءَ 15 نمبر گوشاں۔ ہاں۔ تو آئی یک برج است کنڈمے۔ ہاں۔ ہما برج سرا یک زمانہ، انگریز زمانہ، یک سپاہی آرا مار وارتا، جی۔ سپاہی مرتا، پدا ہما انگریز برج مار سرا کیس چلائینتا، ہمائی ءَ کنڈم کتگا، ہاں۔ مارا ہمے تا کشتگا، ہمے برج تا۔ تو آ برج یوز نہ بیگا سپاہی تا دور تا۔ سوائے یک وارا یوز بوتگا، ہاں۔ کہ ہمے گل خان نصیر ہم جیل ات۔ تو 73 ءَ کہ است آئی سرا کہ قیدیانی ہڑتال بوتا۔ ہاں۔ لکھویر نامی ساتکزئی قیدیانی سروک بوتا۔ ہاں۔ آئی تقریباً رہائی قریب ات، دو سئے ماہ چے ات، پش کتگ آ جنگ بوتگاں۔ جی، جی۔ تو آ کیس ءِ تہا گل خان نصیر ہم انوالو کتگ کہ سزا، چہ ہمے کیس ءِ تہا سزا دینت۔ تو ہمے وارڈ ءِ تہا کہ است قاضی ات، ہاں۔ چکی وارڈ ءِ تہا۔ تو اے سنگت نوکے ات۔ تو من پدا اے دا چہ شتگاں ہمادا چکی وارڈ ءِ تہا ایشانی ہمراہ بوتگاں۔ ہاں۔ تو من و قاضی یک کمرہ ءَ بوتگاں۔ ہاں۔ تقریباً تو پدا اے دومی سنگت مئے راہ بوتگاں، پدا واپس ما 8 نمبر آتکگاں، قاضی و ما درا سنگت خالد خان کاکڑ ہم مئے گوں ات، اے ہم ڈن ءَ رندا اتکگاں۔ جی، جی۔ ما وتی گوں آئی ءَ کتگاں۔ تو اے دا مئے وتی حساب کتاب چلگ ات۔ تو قاضی کہ است، آ دا تو ما دیستگاں تو شاعری ءِ تہا کہ انتہائی ہاں۔ کہ بالکل ڈبتہ۔ جی، جی۔ آ تک وتی کمرہ چہ در نہ آگات۔ باز کم، باز کم کمرہ چہ در آگات۔ ہاں۔ تو یک تنہائی اتاں، من اتاں، قاضی اتاں، ہما یک ڈالڈا 5 کلو والا ٹین ات، ہما دما پیشاب مشاب کنگا اتاں۔ تو قاضی ہم پیشاب کنگا، قاضی بیمار ہم ات۔ پدا ایدا زردوئی قاضی ء بوتگ، لیور سیروسس، ہمے وڑیں چیز میز ات۔ قاضی ء ما تو وتی کانا وت جوڑ کنگا ات، او قاضی ء واسطہ علیحدہ ناروش بغیر مرچ و مسالہ و بغیر گھی ء کہ است، آئی واسطہ علیحدہ ما وت، پرچے کہ مارا مشکتی نہ ات، ماشاءاللہ ات۔ تو ما وتی چیزا، تو قاضی ء درا چیز ما وت کنگا اتاں، ہما دا۔ تو قاضی ہما دا ہر وہدا تو برو تنہائی ء چادر ء وتی سرا چیک کتہ، گنگ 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 گنگنائینگا ات، شعر نوشتہ کنگ، گنگنائینگا، شعر نوشتہ کنگا ات، ہمے کاغذ ء پدا دزگا، پدا دگہ کاغذ ء سرا نوشتہ کنگ، تقریباً تا بیگاہ 10 15 غزل، نظم، ہمے وڑیں چیز میز، اے ڈیلی کس اے چے کنگا ات۔ پدا ایدا مئے ہر دو سرے کہ تعلق استاد و شاگرد بوتگ۔ ما آئی ء را بروئی ہیل کنائینگا ات۔ آئی ء ترا بلوچی پدا؟ من آ زمانہ بلوچی نہ آگا ات۔ تو اے بلوچی ہما قاضی ء نزیکی ء یا یک جا بیگ ء نسبت آ من قاضی ء یک ہونہار ء طالب جوڑ بوتگ، بلوچی سکتگ، بلے قاضی یک نالائق طالب علم بوتگ، براہوئی نہ سکتگ۔ براہوئی نہ سکتگ۔